بسم الله الرحمن الرحيم. نكملوا مع المثال الثاني او مع الجزء الثاني من شرحنا لي طابلو دو كارنو. وكنا شفنا في المثال السابق او في الفيديو السابق تكلمنا عن لي طابلو دو كارنو كمدخل، وقلنا بلي الفائدة منهم هو تبسيط لي فونكسيون لوجيك، هو تبسيط العبارات المنطقية. دونك قلنا بلي الطابلو دو كارنو كي تكون عندك اون فونكسيون اللي فيها بليزيور تيرم، لي طابلو دو كارنو يسهلوا لنا بشكل كبير عملية لا سامبليفيكاسيون. وهذا الشيء راح يبدا يظهر لما نتعاملوا مع دي فونكسيون فيهم اكثر من دو فاريابل، مثلا فيهم 3 فاريابل وبيان فيهم 4 فاريابل. بون راح نبداو افيك سيرتان اكزومبل، راح نبداو نطبقوا لي طابلو دو كارنو، مي هذه المره على ان فونكسيون اللي فيها 3 فاريابل. دونك نتخيلوا بلي عندنا ان فونكسيون ا بي سي وعندي ان فونكسيون اف. دونك هذه لا فونكسيون طابلو دو فيريتي تاعها كيما تعرفوا 0 0 0 1 1 1. دونك نكتب نرسم طابلو دو فيريتي عادي 1 1 0 0 1 1 0 1 0 1 0 1 0 1. فوالا. هنا راح باغ اكزومبل راح نهز كمثال اون فونكسيون وين باغ اكزومبل لا عندها ان هنا، راح نهزها او هزار، راح نهزها بشكل عشوائي فقط. راح نهز اون فونكسيون عندها هنا عندها باقي دي زيرو. مثلا على سبيل المثال هذه لا فونكسيون نتاعي، دونك راح نهز هاد لا فونكسيون. دونك اف باستخدام لي مين تيرم، تعرفوا بلي هنا عندي دي ان، دونك نقدر نستخدم لي مين تيرم. دونك اف ايغال ا بار بي بار سي، دونك ا بار بي بار سي بلس دونك الاف دوزيام لونطري هنا ا بار بي سي، ا بار بي سي بلس عندي ا بي بار سي بار بلس ا بي بار سي بار. Voilà, donc هذه c'est la fonction f. Donc a bar b bar c. donc voilà. هنا نقدر نجرب ندير لا سامبليفيكاسيون. نلاحظوا بلي لا سامبليفيكاسيون ماهيش مثلا بالبساطه، لانه مثلا عندك a bar b bar وعندك a bar b c، دونك راح تخرج باغ اكزومبل مثلا a bar كعامل مشترك، وبعد تبقى لك b c في b bar سي في وبيان راح تخرج راح تخرج هنا نخرجو ا بار سي كعامل مشترك، تبقى لي بي بلس بي بار بلس ا بي بار سي بار اللي هي في الحالة هذه. دونك تبقى لي ا بار سي بلس ا B bar C bar. J'espère que voilà, ça c'est A bar C, A B bar C bar. Bon, enfin, allez, c'est la fonction les bratli. Ça c'est la fonction que j'ai pu avoir. Donc ça c'est la forme que j'ai pu avoir. Donc نشوف bon نشوف إذا كان la fonction هذه اللي توصلت لها. دونك سا سي لا فونكسيون فينال اللي نقدر نتوصلها. نشوف باستخدام لو طابلو دو كارنو. دونك كيفاش نستخدموا لو طابلو دو كارنو باش نلحقوا لا فورم سامبليفي تاع لا فونكسيون. الوغ دونك هنا عندي 8 فاريابل. دونك 3 فاريابل، 3 فاريابل معناتها عندي 8 اونطري. دونك طابلو دو كارنو تاعي راح يكون فيه 8 اونطري، مي راح تكون عندي فاريابل كونتر 2، لانه باش ندير 8 لازمت لي 4 و 4. معناتها راح يكون عندي هنا فاريابل نخير باللي يكون ا مثلا ا يقابل ويبقى بي سي. دونك فوالا،
عندك ا كونتر بي سي باش يكون عندي ان كارت. فوالا ا كونتر كونتر بي سي. فوالا. ودوكا الاشكال كيفاش نحط هادو لي فالور نحطهم هنايا. دونك عندي زيرو، ا يقدر يكون زيرو يقدر يكون ان. دونك بي سي نحط دو فالور، اسمها نحط زيرو زيرو. الوغ هنا نحط زيرو ان. هنا يفو فير اتونسيون، المفروض متعودين نحطو ان زيرو ان ان، مي في الطابلو دو كارنو لي دو زونطري الاخرين يتعكسو، سما تولي ان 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 زيرو. هنا il faut faire attention، il faut faire attention لهذه، il faut faire attention. داكوغ. وكيكون عندنا ان طابلو تاع 4، c'est-à-dire un tableau de مثلا تكون عندك A B في C و D كيف لي دو زونطري الاخرين يتعكسوا. فوالا. دونك كيفاش وعلاش اكسيتيرا هذه سي نوتر هيستوار. يسموهم لي غراي كود وكيفاش نرتبوا هكذا، مي جينيرالمون ما نحتاجوش ندخلوا في التفصيل هذا، لانه عاده نتعاملوا مع دي طابلو دو كارنو تاع 4 فاريابل برك. بون 4 فاريابل معناها دايما توجور ال 1 يكون قبل 1 0، وهنا ال 1 يكون قبل 1 0. اذا كان 3 فاريابل يكون طابلو بالشكل هذا. اذا كان مثلا عندك طابلو دو كارنو وين عندك 4 فاريابل، حتكون عندك 0 0 0 1 1 1 1 0. هنا عندك 0 0 0 1 1 1 1 0. يعني دائما الطابلو دو كارنو راح يكون بالشكل هذا. معناها بلا ما ندخلوا في التفاصيل تاع على واش الان يكون قبل ان زيرو اكسيتيرا. دونك ما عندها حتى يعني بور لانستون ما عندهاش، يعني ماناش مضطرين ندخلوا في التفاصيل هذاك. المهم انه دائما نتاكدوا انه حاطين ان قبل الان زيرو. هذه النقطه الاولى. النقطه الثانيه لازم ثاني نديروا حسابنا لما نجو نكتبوا لي فالور تاع لا فونكسيون لهنا. دونك هنا مثلا نشوف لي فالور وين لا فونكسيون تكون ا. دونك عندي ان بريمير فالور في ا 0 بي 0 سي 1. دونك ا 0 بي 0 و سي 1. دونك 0 1. دونك ا هي من الشكل. دونك هنا عندك ا 0 ا 0 0 1 0 0 1 معناتها 0 0 1. هذه سي لو برومي ان تاعي. فوالا. دونك هذا سي لو برومي ان تاعي. دونك ça c'est le premier 1. deuxième 1 ها وراه. دونك deuxième 1 هو 0 1 1 0 1 1. il faut faire attention. ها وراه 0 هاي وراه ال 1 دونك 0 1 1 معناها هنا. دونك عندي هنايا هذا لو deuxième 1. troisième 1 وين راه؟ ها وراه سي 1 0 0 1. ديزولي هنا ماشي هنا 1. دونك 1 0 0. دونك لاحظوا كيفاش حطيت لا طابل دو فيريتي، حطيت الطابلو دو كارنو. دونك وين نلقى 1 نحط 1. دونك لي زيرو ما يهمونيش باسكو نخدم انا بال 1. دونك نحتاج فقط لي فاريابل وين يكون عندي القيمه هي 0. فوالا. دونك هذا سي الطابلو دو كارنو تاعي. ليطاب الدوزيام هي راح ندير لو جروباج. اذا اكبر جروب تاع لي 1 هو هذا. عندي هذا سي لو بريمي جروب دي 1. زيد شكون هو الجروب الاخر؟ ما بون عندي هذا الجروب نيميرو 1 ولو دوزيام جروب هو هذا. اسمع هذا الدوزيام جروب تاعنا. ما نقدرش نديرو مع هذا باسكو ما نقدرش كيما قلنا المره اللي فاتت ما نقدرش ندير دياغونال. خلاص ما عنديش وين مع من ندير هذا الجروب. لو كان جا عندي هنا نقدر كيما راح نشوفوا في اكزامبل واحد اخر ممكن راح ندير هاك ندير يعني راوند بصح في هذا ما عندوش مع من يجي. دونك راح يكون عندي معناها عندي دو جروب دو 1. عندي دو جروب دو 1. الان نشوف كيفاش نخرج منهم دي تيرم. يعني في الحقيقه كل جروب راح يعطيني ان تيرم ان مين تيرم في لا فونكسيون تاعي. دونك نبدا بهذا الجروب. بيان نبداو بهذا الجروب باغ اكزومبل هذا الجروب.
الوغ هذا الجروب اللي هو ا يقابل لما يكون عندك الA يكون زيرو. دونك هذا يديبون دو A، أكيد il dépend de A، دونك نحط A هنا، لكن il dépend de quel A؟ il dépend de A، il dépend de A، il dépend de A لما تكون A égale à 0 معناها il dépend de A bar. Voilà. Donc il dépend de A bar. باش يعطيني A لازم il dépend de A bar. دونك هنا في الحالة الأخرى نشوف شكون هو لو دوزيام فاريابل هنا. دونك شكون هو الفاريابل اللي يتغير. دونك الفاريابل هذا اللي هو البي هنا زيرو هنا A، معناها كي يتغير البي زيرو هنا A، الان هذا ما يتغيرش ولا لا فونكسيون ما تغيرش، معناها البي او لا فونكسيون هنا ال ديبون با دو بي، ما تعلقش بالبي، تتعلق بالسي. دونك هنا سي او 1 لكن البي يا مره 1 ومره 0، معناها البي ما ياثرش في لا فونكسيون، معناها البي ما يدخلش. فوالا معناها يبقى لي اونيكمون سي. لما سي يكون ايكال 1 لا فونكسيون تكون ايكال 1، لما سي ايكال 1 لا فونكسيون ايكال 1، معناتها هذه تولي ا سي. اسم الترم هذا يعطيني ا سي. الترم هذا اللي هو الان هذا يتعلق بهم في زوج لانه ما عندوش نوتر ترم. هذا يتعلق بالدوزيام بالA، لما الA يكون ايكال ا دونك لو تيرم يكون ايكال ا، معناها هذا يتعلق بالA. دونك نشوف بالنسبه لي دو تيرم الاخرين لما يكون البي ايكال 0 لو تيرم يكون ايكال 1، دونك معناها هنا سي بي باغ وهنا لو تيرم سي باغ. ولاحظوا باللي اكزاكتومون خرجت لي نفس لا فونكسيون، خرجت لي نفس هذه هي نفسها هذه، معناها باستخدام لو طابلو دو كارنو خرجت نفس ليكسبريسيون. يعني نلاحظوا ما اعتمدتش اصلا على ليكسبريكاسيون، بلا ما ندير لا سامبليفيكاسيون تحصلت على هذه ليكسبريسيون باستخدام لو طابلو دو كارنو. دونك باستخدام لو طابلو دو كارنو الان راح يبدا يظهر لنا الفائده تاع لو طابلو دو كارنو. شي الفائده تاع لو طابلو دو كارنو هي كالتالي. دونك راح تبدا تظهر لنا لافونتاج تاع لو طابلو دو كارنو. شي هو لافونتاج تاع لو طابلو دو كارنو؟ دونك بون مثلا هنا دونك اون فا فير كوا. دونك نحو باغ اكزومبل فوالا. دونك تلاحظوا باللي قدرت نخرج لا فيرسيون سامبليفي مباشره من لا تابل دو كارنو. باغ اكزومبل نبقى في نفس لا فونكسيون، مثلا نفس لا فونكسيون باغ اكزومبل راح نزيد مثلا نزيد هنا نوتر فاريابل. بون شوفوا نزيد مثلا هنا ان 1. دونك نزيد باغ اكزومبل دونك جو في موديفي نحط ان 1 هنا. الوغ الان هذا بون حطيت هذا ان 1. دونك الان يقابلو اسمها في ماكس تيرم. دونك زدت ان اوتر مين تيرم اللي هو يقابلو دونك يقابلو ا بي سي بار، يقابلو ا بي سي بار، يقابلو ا بي سي بار، معناها لا فونكسيون تاعي ولات كيما هكا. نتلاحظوا باللي دونك لي فونكسيون دونك يولي اسمها هنا هذه سي بلو ديفيسيل à simplifier par rapport à l'autre fonction. Donc هذا لو تيرم اللي زدتو وين راح يتزاد في لا طابل دو فيريتي؟ يتزاد في ال 1 0 1 0 اللي هو هذا، ال 1 0 اللي هو هذا. دونك راح يتزاد هنا. الوغ هنا لاحظوا باللي هذا لو تيرم اللي زدتو الان دركا الجروباج تاعي لازم يتغير. كيفاش يتغير الجروباج تاعي؟ يتغير لانه في طابلو دو كارنو هذو يعتبروا دي فوازان، يعني هاد لاكاز وهاد لاكاز راهم دي فوازان. اسمع هذو لاكاز وهذه لاكاز سو سون دي فوازان، يعني وكانهم يشكلوا ان سول جروب، يعني يشكلوا جروب واحد. لاحظوا هذه
نقطة مهمة، يعني كي يكون عندك يعني في الكا هذا، دونك هذا الان مع هذا الان يشكلوا ان جروب، شغل وكأنه يعني الطابلو وكأنه ان سيلندر كيما هكذا، سيلندر معناها هذا يجي مع هذا، اسمه هذا لاكاز هذه تكون مع هذا لاكاز، يعني يشكلوا ان سول جروب. ما تديرش هذا في جروب، يعني ما تديرش هذا في جروب وحده وهذا في جروب وحده، هذو كامل يشكلوا ان سول جروب، يعني هذو يشكلوا ان سول جروب يونيك. دونك هذه ملاحظه مهمه جدا. اذا درك نحاول نسامبليفي، نحاول نخرج لا فونكسيون تاعي. لاحظوا انا ما درتش لا سامبليفيكاسيون، دونك راح نخرج لا فونكسيون تاعي اف. دونك اف واش قلنا قبيل؟ قلنا من هنايا دونك كان عندي لو برومي تيرم، من هنايا قلنا بلي هي عباره على ا بار، قلنا elle dépend pas de B اصلا، دونك elle dépend de C، قلنا A C A C، دونك هذا لو تيرم يعطيني A C. دونك نشوف هذا لو دوزيام تيرم، قبيل هذا الان كان وحده، دوك لا الان هذا راهو مع يعني راهو هذا مع هذا، اذا راح نعاملهم وكانهم ان جروب يونيك. دونك الجروب هذا il dépend de certainement de A، اسمع راهو جاي في لا لين هذه معناتها il dépend de A، دونك il dépend de A، دونك معناها انا ندير ان بلس il dépend de A ou bien A bar، non il dépend de A، لانه كي تكون A égale à 1 لا فونكسيون تكون égale à 1، معناها هنا نحط A. دوك بقى لي دو زوتر تيرم. الوغ نشوف لي زوتر فاريابل، هنايا عندي البي يكون 0 بعد يكون A، بي يكون 0 بعد يكون A، بي يكون 0 بعد يكون A. دونك البي يكون 0 بعد يكون 1. هنا معناها الفاريابل هذا او لو تيرم هذا ما يتعلقش بالبي، لانه هنا البي لاحظوا او 0، هنا البي راهو 1، دونك معناها حتما يتعلق بالسي، يتعلق بالسي، لانه لما يكون سي ايكال 0 هنا سي ايكال 0، سي كونستون ثابت، معناها هذا لو تيرم يتعلق بالا ويتعلق بالسي. اذا لكن لما يكون سي ايكال 0 لو تيرم يكون ايكال 1، لما يكون سي ايكال 0 تيرم يكون 1 معناتها هذه سي باغ. يعني هذا استنتجت بلي سي باغ، يعني هذا الزيرو يعطيني سي باغ وهذا الان يعطيني الا، يعني هذا الجروب il dépend de quoi؟ il dépend de A et il dépend de C. علاش عرفنا il dépend de A؟ لانه كي يكون اسمع لانه هنا في الحاله هذه الA قيمته ثابته، دونك قيمته ثابته هنا الA في لين هذا كامل الA قيمته 1، وهنايا السي قيمته ثابته اللي هي 0 و0. لكن البي يغير القيمه تاعو، اسمه يكون قيمته 1 ويكون قيمته يكون قيمته 0 ويكون قيمته 1، معناها البي ما ياثرش في لو تيرم هذا. دونك لو تيرم هذا يتاثر فقط بالا وبالسي بار، معناها لا فونكسيون تاعي هي اف ا سي بار، معناها حتما هذه هي لا فيرسيون سامبليفي تاع لا فونكسيون. اذا نحاول حاول هنايا دوك باش نتاكد باللي لا فورمول اللي عطاها لي طابلو دو كارنو صحيحه، نقدر نجرب ندير لا سامبليفيكاسيون. دونك نقدر نجرب ندير لا سامبليفيكاسيون. انا عندي ا بار بي بار سي ا بار بي سي، مثلا عندي ا بي سي بار، فوالا. دونك qu'est-ce qu'on peut faire هنا باش نقدروا نديرو؟ بون عندي بون ا بار بي بار سي، هنا عندي ا بار بي سي، دونك نقدر نخرج ا بار سي في بي بلس بي بار كيما درت المره اللي فات، بلس ا دونك ا، دونك فوالا نخرج سي بار في بي بار بلس بي، دونك فوالا. دونك تلاحظوا بلي هذه تروح بزيرو وهذه تروح بزيرو، دونك تبقى ليه ا بار سي بلس ا سي بار، بقى لي ا سي بار اللي هي نفسها اللي خرجت لي لها. تلاحظوا باللي دونك الان
تولي لو طابلو دو كارنو سي بلو سامبل باسكو لو طابلو دو كارنو يعطينا مباشره لا فيرسيون سامبليفي احسن ما نخدمو بلي ماكس تيرم ولي مين تيرم اكسيتيرا. دونك نقدروا دونك نقدروا نشوفوا دوتر اكزامبل. فوالا نقدروا نسيو دوتر اكزامبل مثلا نقدروا جو سي با نقدروا دونك راح نجربوا افيك ان اوتر اكزامبل دونك باش نتعودوا شويه على الفكره او ليدي تاع الطابلو دو كارنو. دونك اون فا ايسي افيك notre tableau de vérité. Donc bon toujours au hasard. مثلا هنا راح نحطو un 0 par exemple. هنا مثلا راح نحط un هنا نحط par exemple نحط ان هنا مثلا نحط par exemple بون هنا الاكزامبل هذا راهو او هازار يعني راني نهز في امثله يعني عشوائيه فقط لانه الفكره تبقى نفسها. دونك راني نهز في دي زيكزامبل الياتوار باش نعرفوا كيفاش نتمكنوا من هذا اللي هو لا طابل دو فيريتي تاع او لا طابلو دو كارنو تاع لا فونكسيون ا دو ديمونسيون. دونك نشوف هنا بون نعاود نشوف وين كاين توجور كما قلت نشوف وين كاين دونك هنا عندي 0 1 0 0 1 0. دونك لاحظوا هنا 0 هذا يجي هنا 0 1 0 دونك يجي هنا هذا سي لو بروميي 0 1 0. لاحظوا 1 0 ماشي هنا يجي هنا دونك 0 1 0 دونك هذا سي بون. هذا 0 1 1 0 1 1 توجور عندك سما هنا عندك 1 سي بيان. فوالا عندك 1 0 0 دونك 1 وراه هنا 1 0 0 عندك 1 هنا فوالا. بعد عندك 1 0 1 1 0 1 عندك 1 هنا تري بيان. ومن بعد عندنا لو ديرني اكزامبل اللي هو 1 1 1 اللي هو هذا فوالا. بون هذا سي ان بون اكزامبل تاع كيفاش نخدموا لا طابلو دو كارنو فوالا. دونك هنا سي تاع بون. الان راح نشوف كيفاش ندير لو جروباج. دونك كيفاش راح ندير لو جروباج ديالو. دونك اول جروب راح يكون عندي هو هذا. دونك هذا سي بروميي جروب عندي هذا سي ان جروب دو 1 اسمه هذا سي لو بروميي جروب دو 1 voilà. هذا c'est le deuxième groupe de 1 donc je fais ça. وهذا c'est le troisième groupe donc voilà اسمه هذا أكبر جروب نقدر نديره في الكوتي هذا. هذا أكبر جروب نقدر نديره في الكوتي هذا وهذا أكبر جروب نقدر نديره في الكوتي هذا. ونقدر درك نكتب لا فونكسيون تاعي بشكل طبيعي f تيغال. donc نبدأ بالجروب هذا. le groupe هذا il dépend de A certainement. Le groupe là, il dépend de A. Il dépend de A. Donc لكن لما يكون A égale à 0 معناها il dépend de A bar. voilà. A bar نشوف هنا شكون هو الفاريابل اللي يتغير. دونك عندي C يتغير دونك معناها il dépend pas de C. لاحظوا هنا C هنا مرة A ومرة 0 دونك معناها il dépend pas de C. Il dépend de B. Donc A bar fait B. Donc il y a B égale à 1. Donc نحطو كيما راه. Voilà. هذا c'est le premier groupe. Donc j'ai le deuxième groupe هذا. Donc هذا c'est le premier groupe. Donc هذا c'est le premier groupe. هاوراه. Donc نجي هذا le groupe deuxième. Donc le groupe deuxième هذا واش عندي؟ عندي il dépend pas de A لأنه il dépend pas de A أكيد ما يتعلقش بالA لأنه الA مرة A مرة 0. donc il dépend de le A ou le B. donc il dépend de le B ou C. donc le B ou C il dépend de B v C. donc plus B BC. mais comme B égale à 1 ou C égale à 1 donc il dépend de B il dépend de BC. donc le groupe il dépend de B v C plus donc بقات لي هذا le troisième groupe.
يبقى لي هذا لو تروازيام جروب اللي هو il dépend de A il dépend de A أكيد il dépend de A وهنا واش عندي 0 0 0 0 0 1 معناها هنا C يتغير معناها il dépend pas de C mais il dépend de B bar il dépend de B bar voilà donc هذا c'est le troisième terme اللي هو يجي من هذا لو جروب دونك فوالا هذا يجيب لي هذا لو تيرم فوالا اسمها هذه لا فونكسيون فينال تاعي اف دونك هذه لا فونكسيون فينال اف ونقدروا نتاكدوا avec la simplification mais لاحظوا la simplification راح يكون عندكم 1 2 3 4 5 مين تيرم دونك راح تبداو ب 5 مين تيرم et vous allez les simplifier voilà vous allez les simplifier باش تتحصلوا على لا فورم فينال تاع لا فونكسيون دونك فوالا هذا سي ان اوتر اكزامبل على كيفاش نديرو لا سامبليفيكاسيون تاع لي فونكسيون افيك لو تابلو دو كارنو مثلا دوك باغ اكزومبل هنا نقدر نهز مثال هنا باغ اكزومبل 1 مثلا فونكسيون تكون كيما هكذا تخيلوا فونكسيون لا تابل دو فيريتي تاعها كيما هكذا باغ اكزومبل الوغ واش معناها الان كي تكون ايكال 1 معناها هادو لي زونطري كامل سو سون دي 1 وهادو كامل سو سون دي 0 باغ اكزومبل دونك لاحظوا هنا بلي راني نستخدم في يعني هاد لا تابل دو فيريتي يمثلوا بهاد لا تابل دو كارنو باغ اكزومبل نفرضوا عندي هذا ليكزومبل معناها هادو كامل بون سون دي 0 والباقي دي 1 دونك هنا في الجروباج هنا كي ندير لو جروباج كيفاش نخرج لا فونكسيون هنا جو في فير ان جروب دو 4 دونك هنا اكبر جروب هنا ما نقدرش ندير جروب دو 2 وجروب دو 2 بون لا لازم دائما نستخدم لو ماكسيموم هنا عندي 4 حدا بعض لازمت لي نستخدم ان جروب دو 4 ماشي ان جروب دو 2 نعرفوا فير اتونسيون معناها هادو كامل ils seront groupés في ان سول جروب فوالا في ان سول جروب بعد نشوف الجروب هذا il dépend de quoi il dépend de A il dépend de A donc F est égal à A علاش دونك نلاحظوا A يتغير البي يتغير البي يتغير والسي يتغير وهذا يبقى الجروب هذا ايكال A دونك هذا الجروب il dépend de A ما عندوش علاقه بالجوتر فاريابل دونك لاحظوا معناها كي تشوف لا طابل دو فيريتي سي فري دونك هذا هذه لا فونكسيون اف هي نفسها كوبيا لا معناها هادو ما ياثروش في لا فونكسيون لاحظوا دوك لو كان نجي باغ اكزومبل هنا مثلا هنا ونزيد ان نغير في لا طابل دو فيريتي دونك نقلب هذا فوالا دونك لا فونكسيون مش راح تولي كيما هكا راح تتغير اذا نرجعوا لا طابل دو فيريتي هاد الان وين جاي 0 1 0 راهي 0 1 0 فوالا عندي ان هنا دونك من هنا راح نضطر نزيد نوتر جروب باسكو خلاص راح نزيد ان دوزيام جروب هنا دونك هذا راح نجروبيه مع الان اللي حداه فوالا دونك وهذا الجروب يبقى يعني هذا الجروب دو 4 يبقى يعني ما يتمسش هذا الجروب دو 4 هذا الماكسيموم باسكو الماكسيموم اللي نقدر نجروبيه هو هذا وهذا يكون معاه اسمه يكون عندي اوفرلابينغ اسمهم اوفرلابينغ جروبس هذا اسمه هذا الجروب يتقاطع مع هذا لكن لانه ما تقدرش دير 3 مع بعض ما تقدرش دير 2 مع بعض اسمه هنا لازمك دير لو ماكسيموم مادام عندك 4 دي حدا بعضهم لازم يجوا في جروب واحد حتى ولو كان هذا الجروب اللي هو اون جون راح يتقاطع مع هذا الجروب ما يهمش يثنى عندك هذا الجروب الاول وعندك هذا لو دوزيام جروب فوالا اسمع الجروب الاول ديجا حنا قلنا لقيناه وش هو الجروب الاول هاورا يعطيني اكزاكتومون بلوس دوكا نجيب لو جروب الدوزيام هذا دونك هذا لو جروب الدوزيام il dépend pas de A لانه A مره 0 مره 1 والجروب هذا يتيغال 1 دونك ما عندوش علاقه بال دونك عنده علاقه بواش عنده علاقه بالبي والسي دونك عنده علاقه بالبي والسي دونك معناه يتاثر بالبي ويتاثر بالسي بون البي لما يكون اسمه معناها البي لما يكون A دونك الجروب هذا يكون A ولما يكون C égale à 0 الجروب هذا يكون
يكون A معناها A بلس B سي بار. يعني هذه هي ليكسبريسيون فينال تاع لا فونكسيون. معناها لو كان هذه ليكسبريسيون نجيبوها ونكتبوها سو فورم دي ماكس تيرم ومن بعد نعاودو نسامبليفيوها راح نوصلوا لهذه ليكسبريسيون اللي هي A بلس A بلس B في C. دونك A بلس B في C. راح نزيد نعطيكم مثال واحد آخر اللي هو دونك راح نعطيكم ان اوتر اكزومبل وين لا فونكسيون وين لي جروباج يتغير. لا فونكسيون هي التاليه. لا فونكسيون 0 1 1 لو كان هنا يكون عندنا ان 1. دونك لاحظوا اللي كل مره نغير في المثال باش نشوفوا une nouvelle astuce. Voilà. Donc لو كان يكون عندي 0 1 1 alors 0 1 1 معناها هنا 0 1 1 هذا كامل ثاني راح يكون الوغ هنا مشكل. هنا اسكو راح نزيدو ان اوتر جروب، اسكو راح نزيدو ان اوتر جروب هكا ولا نزيدو ان اوتر جروب هكذا؟ هنا لا، هنا لازم نغيرو في الجروباج. دونك واش معناه؟ معناه هنا عندي ان جروب، عندي ان جروب دو 4. هنا نقدر ندير ان جروب، نقدر ندير ان جروب دو 4 اوليو باش ندير ان جروب دو 2 نقدر ندير ان جروب دو 4. معناها هنا لي جروباج صحيح هو اني نجمل هادو كامل في ان سول جروب. اسمع هذا هو لو ماكسيموم، لانه هادو سي 4، هادو يمثلوا 4. اسمع هادو 4 مع بعض 4 1 كونسيكوتيف، هادو يجملوا ان جروب. يعني ما نجملش 2 مع بعض، اسمع دائما لازم نخير لو ماكسيموم بوسيبل. وهذا الجروب الدوزيام يبقى، يعني هذا لانه هذا بقاو لك هادو لي دو 1، هادو لي دو 1 ثاني هما يشدوا لو ماكسيموم بوسيبل. فوالا اسمع عندي دو جروب، عندي جروب هذا اللي يمثل يجيب يخرج لي الأ، وعندي لو دوزيام جروب. اذا لو دوزيام جروب هذا بون دوكا راح نشوفوا ليكواسيون تاعو. هذا لو دوزيام جروب. دونك لو دوزيام جروب اسمه هذا لو جروب كامل، دونك ما يتاثرش بالأ لانه مهما كانت قيمه الأ ما يتاثرش بها. الان الجروب هذا مش فيه. دونك لما تكون A B إيجال A، لما تكون اسمه، ولاحظوا هنا باللي سي في الجروب هذا تغير القيمة تاعها. سي لاحظوا تكون تكون هنا وترجع زيرو. معناها الجروب هذا il dépend pas de C. دونك معناها الجروب هذا يتعلق فقط بواش؟ يتعلق بالبي. لاحظوا لأنه سي هنا، شوفوا لاحظوا سي تكون هنا A وهنا زيرو، معناتها سي ما تأثرش في قيمة الجروب حتى تغير قيمتها، ما تأثرش في قيمة الجروب. معناتها اللي أثر في قيمة الجروب هو فقط البي، معناها هو البي. معناها الجروب هذا هو فقط A بلس B. تلاحظوا الجروب هذا هو A بلس B. اسمها هذه هي لا فونكسيون فينال تاع هذا الجروب اللي هي A بلس B. فوالا تلاحظوا الجروب هذا سي هو A بلس B. يعني وين تكون فوالا وين تكون B إيجال A، لاحظوا وين تكون B إيجال A لا فونكسيون تكون إيجال A. فوالا دونك توجور سي A بلس B. دونك هذا هو لا فونكسيون فينال، لا فورم فينال تاع لا فونكسيون. فوالا دونك هادو أمثلة على لو طابلو دو كارنو كي تكون عندي بون باغ اكزومبل نقدروا نشوفوا دي سيتوياسيون دوطر اكزومبل. مثلا دوطر اكزومبل على طابلو دو كارنو نقدروا نزيدوا ان اكزومبل وين يكون عندي باغ اكزومبل هنا باغ اكزومبل تكون عندي هنا A. دونك كيفاش ندير هذا الطابلو لما تكون عندي A. دونك راح نحطهم هنا في لا طابل دو فيريتي باش يبانوا الاكزومبل هذا. دونك 1 معناها 1 0 0 لو كا تاع 1 0 0 عندي 1. دونك هنا كيف 0 0 0 هنا عندي 1. هنا باغ اكزومبل عندي 1 0 1 1 0 وراهي 1 0 هنا عندي 1 و باغ اكزومبل عندي 0 1 0 0
1 0 اللي هي باقي سو سون دي زيرو. مثلا وانا بديت من لا طابل دو كارنو باش نرجع لا طابل دو فيريتي. اسمها حاب نكوفري هذا المثال. يعني تخيلوا عندنا اون فونكسيون بالشكل هذا، عندنا اون فونكسيون بهذا الشكل. الوغ كيفاش نخرج لها او كيفاش ندير لو جروباج في الحاله هذه؟ بون ممكن واحد فيكم يقول ندير هكذا الجروباج، يجروبي هادو في جوج مع بعض وهادو في جوج مع بعض. لا، هنا لاحظوا باللي عندي نقدر ندير ان سول جروب دو كات. نقدر ندير ان سول جروب دو كات اللي هو هكا. اسمع هذا يشكل لي ان جروب دو كات. يعني هادو كامل راهم يمثلوا ان سول جروب دو كات. يعني هنا راك عندك ان جروب دو كات. علاش؟ لانه هذا يتجروبا مع هذا وهذا يتجروبا معنى هذا يعتبر ان فوازان. اسمها هذا يعتبر ان فوازان تاع هذا وهذا يعتبر ان فوازان تاع هذا. معناها هنا راح دير ان جروب دو كات، ما ديرش دو جروب دو سي بور سا حبيت نوضح هذا ليكزامبل. دونك هنا دير ان جروب دو كات. اذا في الجروب دو كات هذا كيفاش؟ دونك لو جروب دو كات هذا il dépend de quoi؟ دونك il dépend pas de A اكيد لانه A يتغير. دونك il dépend pas de A لانه A يتغير. دونك اسكو il dépend de B؟ B هنا A وهنا 0. دونك C هنا 0 و C 0. دونك لاحظوا بلي C هنا 0 C 0 معناتها il dépend pas de C، il dépend de B. معناها هنا c'est de B bar. دونك هنا il dépend uniquement de B. معناها الجروب هذا يختصر B bar. دونك اسكو هذا صحيح؟ شوفوا لا طابل دو فيريتي مثلا هنا. لاحظوا باللي هذا كي تكون B ايكال 0 يكون هو A. كي تكون طون بارامور انا غالطين 0 1. Alors, on va répéter. Un A. Donc 0, 0, 0, 1, 1, 1, 1, 0. Non, هنا c'est pas de اسم البي هو اللي يتغير. لاحظوا هنا بلي البي مرة 0 مرة 1. دونك معناها il dépend de C. C il dépend de C. هنا il dépend de C ماشي de B. il dépend de C. معناتها هذا c'est de C bar ماشي de B bar. C bar. Voilà, il dépend de C bar. Voilà. معناها la fonction هذه F c'est C bar. F égale C bar. est-ce que صحيحة؟ bon شوفوا C كي تكون 0 تكون 1 1 0 0 1 1 0 0 1 1 0 0 1 1 0. معناها دائما F هي العكس تاع C مهما كانت قيمة لي دو فاريابل. معناها F هي فينالمون C bar. دونك هذه أهمية لي طابلو دو كارنو. يقدروا يخلوك مباشرة دير لا سامبليفيكاسيون. يعني تخيلوا لو كان ما استخدمناش لو طابلو دو كارنو. تخيلوا لو كان ما استخدمناش لو طابلو دو كارنو. اذا لو كان ما نستخدموش لو طابلو دو كارنو معناها راح نبسطوا لا فونكسيون هذه. راح نديروا سوا راح نسامبليفيو لا فونكسيون اللي هي عندك A bar B bar C bar plus A bar plus A bar B C bar plus par exemple A B bar C bar plus A B bar C bar plus A plus A B bar C bar etc. معناها il faut simplifier هاد la fonction اللي هي ou bien نقدروا نستخدموا لي ماكس تيرم. نقدروا نستخدموا توجور لي ماكس تيرم بور سامبليفي لا فونكسيون. معناها لاحظوا شحال ندي وقت باش نسامبليفيو هذه لا فونكسيون. اور كو باستخدام لو طابلو دو كارنو مباشره خرجنا بالنتيجه اللي هي انه اف هي ايغالا سي بار. يعني بعد ما نديروا لا سامبليفيكاسيون راح نوصلوا للنتيجه اللي هي اف ايغالا سي بار. وحنا توصلنا لها مباشره باستخدام لو طابلو دو كارنو. إذن هذا مثال آخر على لو طابلو دو كارنو في الكا تاع اون فونكسيون دو 3 فاريابل.
دونك راح نشوفوا المره الجايه الكا تاع طابلو دو كارنو في امثله وين لا فونكسيون يكون فيها 4 فاريابل. دونك فوالا، نشكركم على المتابعه، اللقاء ان شاء الله في الجزء القادم من هذا السلسله.